Salam alaikum, bonjour tout le monde. Aujourd'hui, on peut avoir des équations et une équation, المعادلات والمتراجحات. دونك غنتعرفوا على شنو هما المعادلات وشنو هما المتراجحات من الدرجة الأولى، داكوغ. غنعرفوا كيفاش غنحلوا هاد المعادلات هادو، comment on peut résoudre ces équations. Donc هاد الدرس هذا فهو très facile، تبعوه معايا إن شاء الله وما يكون غير خير. Donc on commence par les équations اللي هما المعادلات. On peut avoir les équations de premier degré à une inconnue. معادلات من الدرجة الأولى بمجهول واحد. Comme vous voyez ici, on a une équation sous forme de ax plus b égale à 0. Donc c'est une équation de premier degré. Ça veut dire x à la puissance 1. X à la puissance 2 sont des équations de deuxième degré. X à la puissance 3 sont des équations d'ordre à la puissance 3 ou de degré 3. D'accord. Donc A et B sont des connus, d'accord. Donc il y a des nombres réels, d'accord, connus. Oui, les X sont des inconnus. هذا هو l'inconnu علاش تنقلبو. donc هذا inconnu، داكوغ. دونك هذا هو المجهول. دونك هذه معادله فيها لي كوني فيها دي زانكوني. حنا اش خصنا نديرو؟ خصنا نحاولوا ما امكن نلقاو x égale quoi، نلقاو la valeur du x. دونك هذه هي la résolution d'une équation، يعني حل المعادله هو ان نلقاو la valeur du x شحال تساوي، داكوغ. دونك الا لقينا la valeur du x شحال تساوي automatiquement on a résoudre cette équation، داكوغ. دونك هنايا pour bien compris ce leçon-là, on va traiter trois formes, d'accord. Donc, on a la forme qui s'écrit sous forme de ax plus b égale à 0, et la deuxième forme x au carré égale à a, et la troisième forme ax plus b fois 6x plus d égale à 0, et à la fin on va traiter un exercice d'application, d'accord. Donc là on commence par cette forme-là qui s'écrit sous forme de ax plus b. Donc ax plus b égale à 0. On a l'inconnu x et on a a et b sont des connus. Donc là, pour résoudre cette équation, خاص ضروري ديروا في بالكم بانه قبل ما نحلوا هذه هو انه فاش تنحولوا هذا العدد هذا تيتحول لهنايا الاشاره ديالو تتبدل. الا كان هنا بلس تيولي هنا موان، داكور. باغ اكزومبل سي اون x plus 5 égale à 0. إلا حولنا هذه لهاد الجهة تتولي x égale à 0 moins 5، داكوغ. دونك هاد 5 هادي تتحول لهنايا والإشارة ديالها تتحول. سي لا ميم شوز إلا رجعنا هاد 5 لهنا، إلا كانت موان تتولي بلس. دونك هنا توجور سي أون بلس هنا موان. دونك إلا تحولات هادي من هنا لهنا تتولي موان، إلا تحولات من هنا لهنايا تتولي بلس، داكوغ. دونك ردوا البال لهادي مزيان. هنا فاش تيغلطوا التلاميذ بزاف. ثم عندنا لا مولتيبليكاسيون، لا غولاسيون اونتر لا مولتيبليكاسيون اي لا ديفيزيون. دونك لا غولاسيون اونتر لا مولتيبليكاسيون اي لا ديفيزيون، باغ اكزومبل سي اون فوا هنايا وهنا لا ديفيزيون. الا تحولات فوا لهنا تتولي ديفيزي، ولا تحولات ديفيزي لهنا تتولي فوا. باغ اكزومبل سي اون ا اكس ايكال ا بي. اش تلاحظوا هنايا؟ واش عندنا هنا بلس؟ نو، عندنا لا مولتيبليكاسيون. باش نتخلصوا من هاد ا غادي نديوها للطرف الاخر x ايكال هنا لا مولتيبليكاسيون. جو قلت لكم الا تحولات لهنا تولي لا ديفيزيون، دونك بي ديفيزي سور ا، داكوغ. ثم سي اون x سور ا ايكال ا بي. اش تلاحظوا هنا؟ x ديفيزي سور ا، دونك ا الا تحولات لهنا تتولي لا مولتيبليكاسيون. دونك x ايكال باردون بي فوا ا. دونك هادشي مهم جدا باش نحلو المعادلات. الا ما فهمتوش هاد لي غولاسيون اونتر la multiplication et la division et la somme et la soustraction, on ne peut pas résoudre cette équation, d'accord. Donc maintenant on peut commencer pour trouver la valeur de x. Ça veut dire on résoudre cette équation, d'accord. Donc هنا تلاحظوا عندنا ax plus b égale à 0. هاد بي غنديوها لهنا. اش قلت لكم؟ الا كانت بلس هنايا وتحولات للجهه الاخرى تولي موان. دونك on a ax égale 0 moins b, d'accord.
Donc 0 moins P égale à moins P. Donc AX égale à moins P. Ça marche. اش باقي لنا؟ واش لقينا اكس؟ نو، خاصنا نحولوا هاد ا للطرف الاخر. قلت لكم هنا تنخليو غير لي زانكوني وهنا تنخليو لي كوني، دونك المجاهيل هنا والمعالم هنا بعض. دونك عندنا ا فوا اكس. اش قلت لكم؟ كاينه لا غولاسيون اونتر لا ملتيبليكاسيون اي لا ديفيزيون. دونك هنا عندنا لا ملتيبليكاسيون الا تحولت لهنا تتولي ديفيزيون. دونك اكس ايغال موان بي سور ا. واش كملنا؟ وي. دونك on a trouvé la valeur de x. Donc x égale moins b sur a. في الاخر اش تنقولوا؟ la solution de cette équation est moins b sur 2. دونك حل هذه المعادلة فهو ناقص b على a. دونك tous les formes اللي تيتكتبوا على شكل ax plus b égale à 0 لا ريسوليسيون ديالهم على هذا الشكل هذا. دونك حفظوا هذا الشكل هذا وهاكا تيتحلوا ديما. دونك on va prendre des exemples باش نفهموا مزيان. Pardon. Donc on va prendre un exemple باش نحاولوا ما امكن نطبقوا هذا الشيء اللي قرينا دابا. دونك on prend 5x plus 3 égale à 0. اش غتلاحظوا هنايا؟ قلنا 5 et 300 ديكوني، قلنا x هو لانكوني ديالنا. دونك غنحاولوا ما امكن نجبدوا لا فالور دو x شحال تساوي. دونك نحلوا هذه المعادله هذه. دونك اول حاجه تنبداو بها هي لي نومبر اللي ما مرتبطينش باكس. داكوغ، ما تحولوش اكس 5 هي الاولى، نو، حولوا 3 اللي ما مرتبطاش باكس. دونك 5 اكس الا حولنا 3 لهاد الجهه تتولي موان 3. دونك 0 موان 3 يبقى دوني موان 3. 5 fois x égale moins 3. الأغلبية تيجي تدير لي هنا x égale moins 3 plus 5. نو، ولا moins 5. هنا قلنا لا ملتيبليكاسيون. دونك إلا تحولت للطرف الآخر تتولي ديفيزيون. دونك x égale moins 3 divisé sur 5. Donc on a trouvé la valeur de x qui est égale moins 3 sur 5. وفي الآخر ما تنساوش ديما هادي la solution de cette équation est moins 3 sur 5. Ça marche? Bien, on va prendre un autre exemple. Mais à égal à 0. On va prendre un nombre qui est plus grand que 0. Donc, on a ax plus b égale à c ou là égale à d et ainsi de suite. Donc, on a 5x moins 5 ou là moins 3 égale à 4. Donc, c'est la même chose. Soit on a 0, 4, 5, 6, c'est la même méthode. Donc, 5x égale 4. Moins 3, il a plus 3. D'accord? Donc, 5x égale 4 plus 3 égale à 7. Donc, x, comme c'est le 7 sur 5. Alors, la solution de cette équation, c'est 7 sur 5. Donc, la solution de cette équation est 7 sur 5. Bien, on a un autre exemple. On a ax plus b égale cx plus d. Donc, on a le majeur في الطرف ou المجاهيل في الطرفين جوج. دونك حنا غنحاولوا ما امكن نتريتيو تو لي كا ديال لي زيكواسيون باش ما باقيش يكون عندكم مشكل في الامتحانات وفي الجداول ديالكم. دونك عندنا غناخذوا ان اكزومبل ديال ax plus b égale cx plus d. دونك هنا اش تلاحظوا؟ عندنا مجهول في هذا الطرف والمجهول في الطرف الاخر. واش قلت لكم؟ سي اون ا une équation qui contient les inconnus dans un côté et les inconnus dans un autre côté. On regroupe les inconnus dans un côté et le connu dans un autre côté. Donc تنجمعوا المجاهيل في بلاصه واحده وتنجمعوا المعالم في بلاصه واحده اخرى. Donc هنا on va prendre un exemple de 3x plus 2 égale à 2x moins 5. اش تلاحظوا؟ عندنا هنا 3x وعندنا 3x. هاد x هادي غنجيبوها حدا هاد 3x. دونك 3x
هذه كامله. كاين اللي بيقول لي راه كاينه لا ملتيبليكاسيون هنا، لا راه هذه هزيناها كامله. يعني شنو هي الاشاره ديال دو اكس بلس؟ الا تحولت لهنا تتولي موان دو اكس. دونك احنا جمعنا المجاهيل في بلاصه واحده، غنجمعوا المعالم في بلاصه واحده. اش يبقى لنا هنا؟ موان 5. هاد دو هادي لو سين ديالو بوزيتيف، الا مشى لديك الجهه تيولي نيجاتيف موان 2. دونك 3x moins 2x il va donner x. Moins 5 moins 2 هي شحال هي؟ moins 7. D'accord. Donc اش تلاحظوا هنا؟ on a x égale à moins 7. Donc la solution de cette équation est moins 7. Ça marche. Donc هادو هما الاشكال اللي تيتكتبوا على ax plus b égale à 0 و ax plus b égale cx plus d. دونك ديما الا تكونوا عندنا المجاهيل في الطرفين بجوج تنحاولوا ما امكن نجمعوا المجاهيل في طرف واحد والمعالم في طرف واحد وتنحسبوا تلقاو لا فالور ديال x ديالنا مزيان. دونك دابا on peut passer pour résoudre cette équation sous forme de x au carré égale à a. داكور. دونك هذه كاينين مجموعه من لي ميثود اللي غنستعملوها هنايا. كاين واحد لا ميثود اللي نشرحها لكم غتحفظوها، وكاين واحد الميثود اللي تنستعملوا فيها لي زونتيتي روماركابل، المتطابقات العامه. داكور. دونك هنايا غنحاولوا ما امكن نعطيكم الا كانت ا بوزيتيف يعني x au carré égale à a. a positif c'est quoi un nombre positif؟ il y a 1 2 3 donc le signe dialogue positif يعني plus. donc il y a a égale supérieur à 0 اش تنقولوا شنو هما الحلول؟ les solutions ديال هاد l'équation هي racine de a et moins racine de a. d'accord. donc الحلول ديال هاد المعادله هادي الا كانت a positif فهما racine de a et moins racine de a. الا كانت a négatif اش نقولوا؟ تنقولوا بان هاد l'équation n'a pas de solution. donc cette équation ليس لها حل. n'a pas de solution, pardon, n'a pas de solution. je n'ai pas d'équation. n'a pas de solution. d'accord. ثم اذا كانت a égale à 0 الحل ديالها هو 0. مزيان. دونك x égale à 0. دونك فاش تلقاو x égale à 0 غناخدو واحد ليكزومبل. دونك باغ اكزومبل on a x au carré égale à 9. d'accord. دونك اش تلاحظوا؟ 9 est un nombre positif ولا négatif ولا égale à 0؟ non. هاد a هذا est un nombre positif. donc 9 est un nombre positif. دونك شنو هما الحلول ديال هاد المعادله هادي؟ فهما حلان. داكور. اللي هو تنقولوا alors cette équation admet deux solutions qui sont racine de a اللي هو racine de تيود et moins racine de تيود. شنو هي racine de تيود؟ هي 3 et moins 3. d'accord. مزيان. دونك ديما معادله على شكل x au carré égale à a تنحاولوا ما امكن نتريتيوهم بهذه الطريقه هذه. ناخذوا un autre exemple. si on a x au carré égale à moins 9 فهاد l'équation هذه n'a pas de solution. d'accord. si x au carré égale à 0 تنقولوا بان هاد المعادله هذه في الحل ديالها égale à 0. ناخذوا un autre exemple ولا un autre méthode pour résoudre cette équation بلا ما نطبقوا هذه. دونك اش تلاحظوا هادي نيت. دونك اش تلاحظوا x au carré égale à 9 ça veut dire quoi؟ دونك هنا x au carré égale à 9. غنحاولوا ما امكن هادي نردوها على شكل متطابقه عامه من الدرجه الثالثه. دونك هنا اش تلاحظوا عندنا a au carré moins b au carré égale quoi؟ دونك هادي c'est une identité remarquable خاصكم تحفظوهم. دونك هي a moins b et a plus b. دونك غنحاولوا هادي نردوها على هذا الشكل هذا باش نكتبوها على هذا الشكل. دونك x au carré égale à 9. شنو هي 9؟ 9 هي 3 au carré. d'accord. دونك x au carré égale à 3 au carré. 3 au carré هي 9. هاد 3 au carré نجيبوها للطرف الاخر. دونك x au carré
الا جبنا هذه لهنا لو سين ديالها بلس، الا تحولت لهنا تولي موان 3 او كاري، اش يبقى هنا؟ زيرو. دونك هذه هي اكس او كاري موان 3 او كاري. دونك اش تلاحظوا؟ هي على شكل ا او كاري موان بي او كاري. دونك هذه سيتي ايدونتي روماركابل. دونك هي اكس اللي هي ا موان بي اللي هي 3 فاكتور ا اللي هي اكس بلس 3 ايكال زيرو. داكور؟ دونك هذه هي هاد لا فورم هادي. غنجي نوريكم كيفاش نحلها ونرجعوا لهادي باش نقادوها مزيان. دونك هنا عندنا une équation sous forme de ax plus b facteur cx plus d égale à 0. دونك هذه معادلة على شكل a fois b égale à 0. دونك هنا إلا عندنا معادلة sous forme de a fois b égale à 0، واش تنديرو a égale à 0 ou b égale à 0. دونك تناخدو هاد a égale à 0 أو b égale à 0. ça marche. وتنحلو هادي بوحدها وتنحلو هادي بوحدها، وتيكون عندنا جوج ديال لي سوليسيون، جوج ديال الحلول بالنسبه لهاد المعادلات. دونك عندنا ax plus b fois cx plus d égale à 0. ça veut dire quoi? ça veut dire de ax plus b égale à 0 ou cx plus d égale à 0. واش تلاحظوا؟ غتنطيحوا في المعادله الاولانيه اللي عرفنا كيفاش نحلها. دونك هنا تنديرو ax égale moins b. دونك x égale moins b sur a. دونك الحل الاول و cx égale moins d ça veut dire x égale moins d sur x. دونك الحل الثاني. دونك تنقولوا بان لا سوليسيون دو سيت ايكواسيون sont moins b sur a pardon هنا moins d sur c moins d sur c. ça marche. غناخدو ان اكزومبل ولا نرجعو نيت لهادي باش نكملوها، حيت هادي هي هادي. اش غتلاحظوا عندنا هنا x موان 3 فوا x بلس 3 ايكال 0. هي هادي هي a فوا b ايكال 0. واش تنديرو؟ تنديرو x موان 3 ايكال 0 او x بلس 3 ايكال 0. ça veut dire quoi؟ نكملوها هنا. x موان 3 ايكال 0 هي x égale 3. donc 3 هذه moins 3 تنديوها على جهه تولي بلس او x égale plus 3 إلا تحولت لجهه تولي moins 3. alors cette équation admet combien de solutions? admet deux solutions qui sont 3 et moins 3. d'accord. تنتمنى تكونوا فهمتوا هاد لي 3 فورم هادو فهما ساهلين جدا. on va prendre un autre forme قبل ما ندوزو l'exercice d'application. une forme اللي تنستعملو فيها لا فاكتوريزاسيون. داكور. التعميل. دونك تكون عندنا واحد لا فورم اللي تنستعملو فيها التعميل. دونك هنا اش تلاحظوا؟ سي اون فا برون ان اكزومبل ديال x plus 3 فاكتور دو x plus 1 égal à x plus 3. دونك كيفاش بغينا نحلو هادي؟ كاين اللي بيقول لي غنشرو هادي وغنحاولوا ما امكن نجمعوا المجاهيل بوحدهم والمعالم بوحدهم. وي اون بو مي غتكون ماشي غتكون صعيبه شي شويه. داكور. دونك غتاخذ لكم الوقت. دونك هنا حاولوا ما امكن ديما اون ريفليش ا اون ميثود كي تري تري سامبل. دونك اش تلاحظوا هنا x بلس 3 x بلس 3. داكور. دونك غنحاولوا ما امكن نجمعوا المجاهيل باردون اون بو فاكتوريزي بار x بلس 3. داكور. دونك هنا x بلس 3 دو x بلس 1. هاد x بلس 3 نجيبوها على الطرف الاخر اللي هي شنو هو لو سين ديالها هنا بلس. الا تحولت لهنا بتولي موان x بلس 3 اش يبقى هنا؟ يبقى 0. دونك هنا x بلس 3 غنعملوه بها. دونك التعميل غنذكركم بالتعميل سي اون ا ك فوا ا بلس ك فوا بي ايكال كوا. دونك سي كوا الكوفيسيون كومان؟ هو ك. دونك اون فاكتوريزي بار لو كوفيسيون كومان كي ك. تنحلو القوس ديالنا. الا حيدنا ك من هنا تيبقى لنا ا بلس. الا حيدنا ك من هنا تيبقى لنا بي. الا عندنا بلس هنا اون فا ميتي بلس. الا عندنا موان تنحطو موان. داكور. دونك هادي هي لا فاكتوريزاسيون. والاغلبيه ديال التلاميذ تيتخربقوا في لا فاكتوريزاسيون. حاولوا ما امكن تخدموا التمارين بزاف باش تمرنوا على الفاكتوريزاسيون. دونك عندنا x بلس 3 هو لو كويفيسيون كومان. دونك هذا هو لو كويفيسيون كومان. دونك هذا هو ك. كنضرب فاش؟ نضرب في ا. دونك هذه هي
وهناك مضروب في اش الاغلبيه توصل هنا تتخرب هاد كا هادي راه مضروبه فوا 1 دونك 1 هي بي داكور دونك اكس بلس 3 عامل ولكن ردوا البال هنا فاش تناخدو ا و بي تناخدوهم بلي بارونتيز ديالهم داكور دونك عندنا هنايا 2 اكس بلس 1 هنا ما عندناش مشكل حيت عندنا 1 بارفوا تتكون عندنا اكس باردون 2 اكس بلس 3 ولا 3 اكس بلس 3 دونك خصنا ناخدهم بلي بارونتيز ديالهم باش الا حيدنا لي بارونتيز يتبدل لو سين كي ا لانتيريور دي بارونتيز القاعده ديال انه سي اون ا اون بارونتيز ولا سي اون ليف لي بارونتيز كي بريسيدي بار ان سي موان لو سين كي ا لانتيريور دو بارونتيز شونج يعني الا عندنا واحد لي بارونتيز ولا حيدنا لي بارونتيز او داك لي بارونتيز مسبوق باشاره ناقص فديك الاشاره اللي داخل لي بارونتيز تتبدل هنا مالوغوزمون عندنا ولا اوغوزمون اون 1 دونك هنا موان زان اللي هو بي ايكال ا 0 دونك هنا تتخلي هاد اكس بلس 3 بلاصتها وهنا دو اكس بلس 1 موان 1 دونك سي اونليف لي بارونتيز ما يتبدل لينا والو هنا لان هاد لي بارونتيز مسبوقه بزائد دونك دو اكس بلس 1 موان 1 égale à 0. Donc 1 moins 1, il va donner 0. Si vous prenez 2x. Donc 2x égale à 0. كيفاش غنحلو هادي غنحلوها بهاد الطريقه هادي دونك a fois b égale à 0 donc il y a x plus 3 égale à 0 ou 2x égale à 0 alors donc x égale moins 3 ou x égale à 0 0 sur 2 اللي هي 0 دونك هاد ليكواسيون هادي فعندها جوج ديال الحلول اللي هما موان 3 اي اكس ايكال ا 0 دونك هادو هما لي فورم لي جينيرال اللي تيتحطوا في لي زيكواسيون دونك حاولوا ما امكن تعاودوهم دابا ندوزو ليكزارسيس دابليكاسيون حاولوا ما امكن ديروا بوز لا فيديو وقادو هاد ليكزارسيس هذا ابري شوفوا لا سوليسيون داكور دونك هنا اون يفاس سا دونك نمسحوا هادشي باش نقادو داك ليكزارسيس دابليكاسيون دونك il est facile دونك لي زيكواسيون و لي سيستيم بالنسبه للناس ديال الجهوي راه تيتحطوا البورسونتاج ديالهم في الجهوي راه 60% دونك حاولوا ما امكن تخدموا لي زيكواسيون لي نيكواسيون دونك غنبداو ب x plus racine de 2 égale à 3 racine de 2 d'accord donc عندنا x plus racine de 2 égale à 3 racine de 2 اش غنديرو هنا غنحاولوا ما امكن نجمعوا المجايير في بلاصه والمعالم في بلاصه واحده دونك x égale quoi égale à 3 racine de 2 اش تلاحظوا هنا racine de 2 غتمشي للطرف الاخر اللي هي moins racine de 2 دونك هنايا تيجيو التلاميذ تيتلفوا هنايا سوا غنعملوا براسين دو 2 سوا تلاحظوا هنا هاد راسين دو 2 بحال عندنا 3x moins x 3x moins x هي 2x ثلاثه تفاحات ناقص تفاحات تعطينا جوج تفاحات داكور دونك هنا حاولوا ما امكن تعملوا باش توليو باش تخدموا براتيكمون دونك اون فا فاكتوريزي بار racine de 2 donc racine de 2 égale 3 moins 1 donc x égale 3 moins 1 اللي هي 2 donc il y a 2 racine de 2 donc la solution de cette équation est de racine de 2 ça marche les web deuxièmement du x plus 4 égale à 0 donc on a cette ax plus b égale à 0 c'est très facile donc on a du x égale هاد 4 غتمشي للطرف الاخر وتولي moins 4 0 moins 4 راه هي moins 4 الله يرضي عليكم داكور donc 2x égale à moins 4 alors x égale quoi moins 4 هاد جوج الا مشات للطرف الاخر تولي divisé sur 2 moins 4 sur 2 elle va donner moins 2 donc x égale moins 2 alors la solution ما تنساوش هاد la phrase هادي alors la solution de cette équation est moins 2 مزيان دابا غنتريتيو 3x moins 3 x moins 4 égale
égale à 0. Je vais te le confirmer. Il a 1 fois b égale à 0, ça veut dire quoi? Ça veut dire 3x moins 3 égale à 0 ou x moins 4 égale à 0. Donc là, il y a 3x moins 3 égale à 0 ou arabia x, la parenthèse, x moins 4 égale à 0. Donc هنا شنديرو هي 3x نحلو كل وحده بوحدها. علاش؟ لان عندنا جوج ديال لي سوليسيون ايكال هاد موان 3 الا مشات لهنا تتولي 3 و x égale moins 4 الا مشات لهنا تتولي 4. Donc x égale 3 sur 3 égale à 1. Donc x égale à 1 ou x égale à 4. Alors cette équation admet deux solutions qui sont un et 4. Ça marche? Donc, on a x au carré égale à 9. D'accord? Donc, x au carré égale à 9. C'est très facile. Il y a la forme 3 que nous avons traitée dans le. Donc, x au carré égale à 9. كي اللي بيجي بيشوف هاد 9 هادي فهي بوزيتيف، تيجي تحتنا جوج ديال لي سوليسيون اللي هي راسين دو 9 اي موان راسين دو 9. دونك حنا نحاولوا ما امكن نتريتيوها بشويه عندنا. دونك اكس او كاري ايكال كوا 9 اللي هي 3 او كاري. دونك 3 او كاري بتجي لنا اللي هي اكس او كاري موان 3 او كاري ايكال 0. دونك هادي اكس او كاري موان 3 او كاري سي اون ايدونتيتي ريماركابل مطابقه تامه. دونك هنا شنديرو ليهم نحاولوا ما امكن هادي نحولوها المطابقة هنا اللي هي x moins 3 اللي هي a moins b a plus b x plus 3 égale à 0. واش تلاحظوا هنا هادي على هاد الشكل هذا. دونك x moins 3 égale à 0 ou x plus 3 égale à 0. Alors x égale à 3 ou x égale moins 3. Alors cette équation admet deux solutions qui sont x égale à 3 x égale à moins 3. حاولوا ما امكن تكتبوا ديك لا فراز هنايا. ثم ندوزو dernière équation qui est très simple اللي غنستعملو فيها la factorisation. Donc on a x plus 2, donc on a x plus 2 facteur de x plus 4 égale à x plus 2. نحاول ما امكن نزيد لكم هنايا هنا x plus 2 facteur de 4x plus 1. داكوغ؟ باش نشوفو كيفاش غتحلو هادي. دونك هنا اش غتلاحظو عندنا x plus 2 de x plus 4 égale à x plus 2 4x plus 1. اش غتلاحظو on a un coefficient commun. le coefficient commun اللي هو x plus 2 هذا هو k هذا هو a دونك k fois a وهذا هو k وهذا هو b. دونك غنحاولو هادي نجيبوها لهنا بتولي باش يبقى لنا ليسباس. دونك عندنا x plus 2 de x plus 4 هادي كاملة تنهزوها لهنا تتولي موان x plus 2 4x plus 1 égale quoi? égale à 0. coefficient commun اللي هو k تنعملو به اللي هو x plus 2 نحلو لي كروشي ديالنا هادي تنهزوها بلي بارونتيز ديالها. دونك 2x plus 4 moins 4x plus 1 نزيدو الكروشي égale à 0. من بعد x plus 2 تنحيدو لي بارونتيز. فاش تنحيدو لي بارونتيز ضربتو البال لو سين موان. دونك هنا واش بتبدل لينا هاد لو سين اللي داخل لي بارونتيز؟ نو. علاش؟ لانها مسبوقه بزائد. دونك 2x plus 4 تتبقى هادي ناقص ولكن لو سين كي هي لانتيريور دي بارونتيز شونج. الا كانت بليس تولي موان. دونك علاش؟ لانها مسبوقه بناقص. دونك 4x moins 1 égale à 0 وتنحسبو. دونك x plus 2 الاغلبيه تيجي هنا تيعاود ينشر تزيدو عليكم الحساب وفي الاخر ما تخرجش لكم لا فالور دو x. دونك 2x plus 4 moins 4x moins 1. 2x moins 4x il va donner 2x moins 2x 4 moins 1 il va donner moins 3 égale à 0. اش تلاحظوا هادي؟ هادي سو فورم دو
A plus B égale à 0. Donc il y a x plus 2 égale à 0 ou moins 2x moins 3 égale à 0. Donc il y a x, il a dit moins 2, et là c'est positif, ou moins 2x, il a dit 3, moins 3, c'est 3. Donc x égale 3 sur, donc il y a moins 2. Donc x égale à moins 2 ou x égale 3 sur moins 2. D'accord. Donc هذا هما الحلول ديال هاد المعادلة هادي اللي هي موان 2 et 3 sur moins 2. هاد موان سواء تحطوها لتحت سواء تحطوها هنا سواء تحطوها هنا، c'est la même chose. D'accord. سواء عندنا moins a sur b سواء عندنا moins a sur b سواء عندنا a sur moins b. أغلبية تيقولو فين غنحطو موان هنا ولا هنا ولا هنا، c'est la même chose. فين ما حطيتيها سي فري. داكوغ. علاش؟ لأن هاد الموان ديال لا فراكسيون كاملة ماشي ديال واحد النومبر. داكوغ. دونك هادشي اللي كاين في لي زيكواسيون. دابا ندوزو لي نيكواسيون.